السلام علیکم ویورز، میں کاشف قاسم، تساں تکی پے ہو اپنا کشمیر۔ اج میں تساں دساں اپنے گراں نی ولاگ تے اور جتنیاں چیزاں نی ولاگ تساں دساں۔ اج بہت ہی خوبصورت چیزاں تساں دساں، اج بہت انجوائے کرساں اساں۔ اچھا، تساں کی اپنے پہلے گراں دساں۔ سوہنا سوہنا جا گراں آ تے اتھے بہت ہی خوبصورتی آ اج لکڑ پنڈ اچ، کیاں کہ شام نا ٹائم ہے تے لوک مکاں گھا وی کپی رہے تے اتھے مکاں شکاں لوکاں کوٹھے سٹیاں ہون تے لوک باہر بیٹھے ہوئے ہن۔ بہت ہی خوبصورت موسم ہے ہلے۔ اے تکو صاف شفاف ہویا وا، اگے سردیاں وی آئی رہیاں تے شام پئی ہوئی ہے تے تقریباً 6 نا ٹائم ہویا ہے۔ اے تکو گراں تے چڑیاں چہچہاتیاں ہوئیاں۔ اور یہ دیکھیں ادھر درخت بہت ہی اچھے ہیں۔ اور تساں تکی سکنے ہو، اے کوٹھی ہے جتھوں میں ولاگ شوٹ کرنا ہے۔ اے چوہدری اکرام ہوراں نی کوٹھی ہے، جیہڑے کہ انگلینڈ گئے وے۔ اے تکی سکنے ہو تساں کتنی خوبصورت کوٹھی ہے، کتنا چنگا ویو ہے اس نا۔ تے میں وی انہاں نے کڑے کولوں ولاگ شوٹ کرنا ہے۔ اے تکو جی، اساں جائی رہے ہن تے اگلی ولاگ بنانے تھے، جائی رہے ہن بلے بلے۔ صحیح، ہن تساں جا چھت دساں، چھوٹا سا۔ اے تکو پانی ہے، ہاں، پانی نی نالی بنتی وی ہے، او پچھاں امنا جتھا پانی، او وی تساں دساں۔ بس پانی اج تو نکلنا اساں تکنے آں۔ اے پانی پیا جی، اے ہاں۔ اساں تھوڑی ریفریشمنٹ کیتی ہے، تساں دسنے مارے ہاں۔ اے تکو اسی چاروں طرف بلاک شلاک لائی، اسی زبردست طریقے نال صاف کیتا انہاں۔ اے تکو ہن تساں کی دسنے آں، اتھوں پانی امنا۔ اے تکو موٹراں شوٹراں لوکاں سے، اگر اس پانی کی صحیح طریقے نال صاف کیتا جائے، سہوٹا سمروٹ نا بہت بے شمار پانی ہے، جنہیں یہ پورا ہوئی سکے، بندے کوئی بھی پانی سے بغیر نہیں رہ سکتا۔ اچھا، جس امنا سے کرنے آں۔ کنڈے اگے سٹے ہوئے نے، انہیں دسنا۔ او چاپی پانی اچھنا ہے، امنا ہے۔ تے اس توں اگے کنڈے پہ نہیں جائی سکنا اساں۔ پانی او امنا ہے جتھا۔ ہاں، اچھو۔ اے تکو کتنی سوہنا اتھے آواز ہے چڑیاں شڑیاں نی، خوبصورت جی۔ اے موٹراں شوٹراں لوکاں سٹیاں ہوئیاں، زبردست سسٹم ہے۔ اساں نی بائیک کھلتی ہوئی ہے جس طرح آئے ہاں۔ تے اس کے بعد اساں جاساں جی، تے سمروڑ ہے، جیڑا سمروڑ آٹے نی چکی ہے، اتھے جاساں، آٹے نی چکی پر ولاگ بناساں اور نمبر 2 اسی اچھو اچھے نال جلنے۔